نوجوانن جي چهرن تي ايڏي اداسي سٺي ناهي لڳندي. ڇا ڳالهه آهي اي نوجوان، تون ايڏو اداس ڇو آهين؟ منهنجي ڪپڙن تي ڪيتريون ئي چتيون لڳل آهن. منهنجي گهر جي ڇت برسات ۾ ٽمي ٿي. منهنجي دل جي خواهش آهي ته مون وٽ تمام گهڻي دولت هجي جيئن آئون خوش رهي سگهان. پر تون ته دولت سان مالا مال آهين. شايد توکي ان ڳالهه جو اندازو ئي ناهي. اوهان جهڙي ماڻهو کي مون مسڪين سان مذاق جڳائي نه ٿي. هي مذاق ناهي. ڪنهن به صورت ۾ هي مذاق ناهي. پر هيء هڪ حقيقت آهي. اڇا ته پوء منهنجي اها دولت آهي ڪٿي؟ تنهنجا هي ٻئي هٿ. جيڪڏهن آئون توکي پورا 20 لک روپيا ڏيان ته ڇا 20 لک روپين جي عيوض تون مون کي پنهنجا ٻئي هٿ وڍي ڏئي سگهندين؟ اري ٿي پوڙها، آئون ايڏو بيوقوف ناهيان جو 20 لک روپين جي عيوض ۾ پنهنجا هٿ ڪپائي ڇڏيان. ڀلو، ڏاڍو ڀلو، ڏاڍو ڀلو نوجوان. هاڻي پنهنجي اکين جي باري ۾ ڇا خيال اٿئي؟ جيڪڏهن 40 لک روپيا توکي ڏجن ته ڇا 40 لک روپين جي عيوض پنهنجون ٻئي اکيون ڪڍي ڏئي سگهندين؟ نه چاچا نه، 40 لک روپيا ته ڇا پر 50 لک ۾ به آئون پنهنجون اکيون نه کپائيندس. ته پوء ايڏو اداس ڇو آهين؟ تون صحتمند آهين، سگهارو آهين، هر قسم جي معذوري ۽ بيماري کان آجو آهين. صحت کان وڌيڪ دنيا جي ٻي ڪا به دولت ناهي. ٻاجهاري ڌڻيء جو شڪر ادا ڪر، جنهن توکي صحت جهڙي نعمت سان نوازيو آهي. تون اگر همت ڪرين ته دنيا کي تبديل ڪري سگهين. پڙهه، علم سان چاهه رک، پڙهائيء تي توجهه ڏي، ڏينهن رات محنت ڪر، سخت محنت ڪر، تون وقت جو عالم، فاضل، استاد، ڊاڪٽر، انجنيئر ۽ وڏو آفيسر آهين. تون پنهنجا حالات پاڻ بهتر ڪر. هڪڙي ڳالهه ياد رکجان نوجوان، جيڪڏهن ڪو به وڏو عهدو ماڻين ته پنهنجي ڌرتي ۽ انسان ذات جي خدمت ضرور ڪجان. جيڪڏهن تو انسان ذات جي خدمت نه ڪئي ته پوء هي سڀ عهدا تنهنجي ڪنهن به ڪم جا نه ٿيندا. نوجوان، مون کي اميد آهي ته تو منهنجون ڳالهيون ضرور سمجهيون هونديون. اي بزرگ شخص! تو ته منهنجون اکيون ئي کولي ڇڏيون. هاڻ آئون به اداس ٿيڻ بجاء سخت محنت ڪري پڙهائي سان چاهه رکي پنهنجا حالات بهتر ڪندس ۽ هڪ سٺو ماڻهو بڻجي خلق جي خدمت ڪندس.